السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، میݙی نکی تقریباً ݙوجھی ݙیہاڑ آہدی کھڑی، ابو پیزا کھاؤں، پیزا کھاؤں۔ میکوں ٹائم نہ ملدا پیا تے میں آکھیا ابو کھاؤسوں، کھاؤسوں۔ تے کل وی آکھیس، پرسوں وی آکھیس، میں اڄ ول جوں ہی دکان توں آکھیا، ابو تساں وعدہ کیتا ہے کہ پیزا کھاؤسوں۔ میں آکھیا ابو ڄل پیزا کھاندے پیوں۔ میݙی دھی آ ڳئی نایاب زہرا۔ ایندا ناں نایاب زہرا ہے۔ اے تے میں آئے ٻیٹھوں پیزا کھاوݨ اپݨے سیت پور اݙے تے۔ دوستو، سارا پیزا تھی ڳیا ریڈی۔ دوستو، جئیں جئیں کھاوݨا ہووے بھرا آ ونڄے۔ دوستو، اساں منگائے چکن فجیتا۔ ابو تھوڑی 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 سٹ۔ میکوں ݙے۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو، چلو، ٹھیک ہے، اوکے۔ دوستو، چس کیتی پئی پیزا۔ ہݨ ویندے پیوں اساں اݙے والے پاسے، اتھوں دا مشہور سونا حلوہ ہے، ارشد غوری دا، المعروف کمنگر والا، مشہور ہے اتھوں دا سونا حلوہ ساݙے سیت پور دا۔ تے سونا حلوہ گھنݨے، کجھ او گھنݨے، نمبر 2 ݙہی گھنݨی ہے، کولڈ ڈرنک گھنݨے، ول گھن تے اساں نکلدے پیوں۔ ہݨ ویندے پیوں اساں اݙے والے پاسے، برگر اساں کھا گھدے، صاف کر گھدے پلیٹ کوں۔ تے ویندوں سونا حلوہ گھندوں، ݙہی گھنݨی ہے، کولڈ ڈرنک گھنݨے۔ پاݨی پی لی بابا؟ ہݨ ویندے پیوں اساں سونا حلوہ گھندوں۔ کمنگر والا مشہور ہے سونا حلوہ، گرم و گرم سونا حلوہ ہوندے۔ اساں رواں دواں ہݨ سونا حلوہ والے پاسے تے ویندوں کولڈ ڈرنک گھنݨے، بوتل گھنݨی ہے، بوتل گھن، ݙہی گھن، ول اساں پچھی تے۔ میں بالکل سونا حلوہ والی دکان دے قریب آ ڳیا۔ اے جہان شاہ ہے، سیت پور دی مشہور دربار ہے، مشہور ہستی ہے۔ اے اساں آ ڳیوں سونا حلوے والی دکان تے، ارشد بھائی کنے۔ اے کمنگر دا اتھاں مشہور۔ دوستو، اساں آ ڳیوں سونا حلوہ، تہاکوں ݙسیندا پیاں ارشد بھائی دا، ارشد غوری اتھوں دا مشہور سونا حلوہ ہے۔ اے ݙیہدے پیو سو گرما گرم، بالکل فریش۔ کیا حال ہے ارشد بھائی؟ الحمدللہ۔ بہترین، زبردست بݨا ݙیو۔ اتھوں دا پھکا کھوا تے مشہور سونا حلوہ۔ پورے پاکستان مشہور ہے۔ ٹھیک ہے لالا، چکر یار لا گھدا کر کئی ویلے۔ اساں دوستو ہݨ سونا حلوہ گھندے پیوں، سونا حلوہ گھن تے ول اساں گھر والے پاسے۔ اے سئیں اتوں پستہ بادام پیندے پئن ارشد بھائی۔ اے سئیں سارا تیار تھی ڳئے سونا حلوہ۔ اے انہاں دی شاپ ہے۔ کتنی عرصے توں ارشد بھائی تہاݙا اے کم ہے سونے حلوے والا؟ سر، اے 40 سال توں اتے۔ 40 سال توں؟ الحمدللہ۔ یار، تہاݙا پورے پاکستان وچ الحمدللہ مشہور ہے سونا حلوہ۔ جی، الحمدللہ۔ اساں جیلے گھر آؤں، ٻال آہدن، بابا سونا حلوہ کھواؤ ساکوں۔ صحیح۔ اے کمنگر والا تہاݙا کیوں مشہور ہے؟ کیوں سݙیندن؟ کیا اے کوئی؟ ہاں، اے ݙسیندے۔ تساں ہیوے تاں غوری برادر۔ اے سے غوری سئیں۔ اچھا۔ تے اساݙے جیڑھے بزرگ ہن نا، او کم کریندے ہن، انہیں مخدومیں کنے، اے جیڑھے محرم دے تعزیے بݨدے نا، تعزیے۔ تعزیے، ہاں۔ اے بݨیندے ہن اساݙے۔ اچھا، تہاݙے بزرگ؟ بزرگ ہن۔ اچھا۔ تے اوں کنوں ہٹ تے جیڑھا نا سئیں، اے شوقیہ اے رکھیندن تیر کمان۔ ہاں، ہاں۔ لکڑی دے ولا اے کمان بݨیندے ہن۔ تہاݙی قوم جی۔ اساݙے جیڑھے پراݨے بزرگ، پراݨے تہاݙے جیڑھے بزرگ یعنی اڄ کنوں ترے چار پیڑھیاں پچھوں ونڄو۔ پچھوں، اچھا۔ اے تعزیے، تعزیے پلس اے کمان، تیر کمان، اے لکڑی دے۔ اچھا۔ ٹھیک ہے، او کمان بݨیندے ہن نا سئیں، ہاں، ہاں۔ لکڑی دے، ہاں۔ تیر وی ہوندے ہن۔ ہاں، ہاں۔ اے شوقیہ مخدوم مخادیم حضرات رکھویندے ہن۔ ہاں، ہاں۔ تاں او اتھوں، او اساݙا پیشہ ہا، ہاسے تے غوری۔ جی، جی۔ ولا او کمان گر، کمان یعنی کمان گر، اچھا۔ کاریگر۔ اچھا، اے اتھاں اساں کمنگر۔ او بس اچھا۔ مل ڳیا۔ ہاں، مل ڳئے، مکس۔ اچھا، ہاں۔ کمان گر۔ ہاں، یعنی کمان بݨاوݨ والے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے نا سائیں؟ ہاں، ہاں، ہاں۔ او ولا انہیں او مشہور تھی ڳیا بھئی اے کمنگر کنے ونڄو پئے، فلانا کمنگر، فلانا کمنگر۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہے سائیں۔ جیویں اوندی چھوٹی جہی ہک ٻئی مثال سمجھاوݨ واسطے۔ ہاں، ہاں۔ جیویں انیٹی لوہار ہے، حالانکہ او لوہار کنے، او سنارا ہے۔ سنارا ہے، بالکل۔ انہاں دی کاسٹ سنارے ترین ہے۔ ہاں، لیکن انہاں the work جو ہے، ورک تاں او ہے نا، ورک جو ہے۔ انیٹی لوہار کنے۔ انیٹی لوہار کنے۔ میرے خیال ہے اے کنسپٹ جو کلیئر تھی ڳیا۔ اساں تھوڑا جیہا مغالطے ہاسے جو بھئی کمنگر کتھ کوں آہدن۔ اڄ ارشد بھائی نے پورا ساکوں تفصیل نال سمجھایا جو کمان گر، جیڑھے کمان بݨیندے ہن، تیر کمان آلے، اے اتھوں، ہاں، او لفظ نکھتا ہے، کمان گر ایشو۔ 20 سال تھی ڳئے، اساں صرف کمنگر پکئی ویندے ہاسے۔ اڄ ارشد بھائی نے ٹوٹل ڈیٹیل نال ساکوں سمجھا ݙتے۔ مہربانی ارشد بھائی، مہربانی، شکریہ۔ کولڈ ڈرنک آلے پاسے کولڈ ڈرنک گھندے پیوں اساں، بوتل گھن تے اساں آ ڳیوں مقدس بھائی کنے۔ اے اساں اتھوں بوتل گھندے پیوں۔ چل، چل بابا لے۔ مقدس بھائی، کولڈ ڈرنک تے ݙیو۔ کیڑھی ہو؟ کوک دا 1.5 لیٹر ݙے ݙیو۔ 1.5 لیٹر کوک ݙے یار۔ ہاں، چل دیکھو۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے؟ کرو کوئی خدمت۔ اساں خدمت کروں۔ یا ٹھیک ہو؟ او سارے، سیون اپ جمبو ہک ݙیو۔ شوقین بھیا۔ اے بھیا 200۔ او اساں کولڈ ڈرنک گھن گھدے تے ہݨ ویندے پیوں اساں ݙہی آلے پاسے۔ ݙہی دا پتہ کریندوں۔ اے آ ڳیوں اساں ہوٹل تے، ݙہی دا پتہ کریندوں۔ ݙہی پئی ہے؟ دوستو، ایں کنے تاں نہیں ملی ݙہی۔ ہݨ اڳی تے ویندے پیوں۔ ایں کنے پتہ کریندوں۔ ݙہی پئی ہے، ݙہی؟ جی دوستو، میں واپس آ ڳیا گھر تے اساں برگر کھادے، پیزا کھادے، پیزا کھا تے نمبر 2 کولڈ ڈرنک گھدے، کولڈ ڈرنک گھن تے سونا حلوا گھدے، کمنگر آلا، کمان گر لفظ ہے۔ ارشد غوری صاحب کنوں اساں سونا حلوا گھدے، گرم و گرم۔ ہݨ آ ڳیوں اساں اپݨے گھر تے میݙے یوٹیوب چینل امجد خانزادہ تے فیس بک the page Amjad Khanzada کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو۔ لو تھی ڳیا بقایا، ایہ محبتاں ݙکھاؤ، محبتاں۔ اللہ حافظ۔